السلام علیکم. صبح تمام شما بخیر. در سری دنیا کستن انشاءالله یک صبح بسیار خوب را آغاز کرده باشین. جانب خویشم جور باشه، سلامت باشین. امروز که ما یک نقل بسیار کهنه که دمینی نوتبوک موبایل کهنه ما بود او را قنجقشم نقل نمباز اسپشی اشتمنا قسطی سفر ایران و زندان حیرات واس پس طرف خانه که مایی او را قنجقشم نقل منم انشاءالله. مگر یک سه چار دنه شیر بلده شکار درو د ایس وسو در بدر میگشت شکار پیدا نمیده. گشنام زیاد شده بود. دور یک دنه خری جوان روش کد. خری جوان روش کد. جوانایشی ای خر شیرا کی بود یک چند دنیشی جوان بود، یک دنیشی پیر بود. جوانا گفتا کی از گرد گوشه نمزی خر موری امی خر شکار ندیگه امی خوب تکڑا خر است خلاصا کوری بیخی مر پرمونه. پیر از دی گفتا لی شما جوانا ہمیشہ جذباتی کارا منی نیتر کار نکو نکنی را چرا موری قچ گب مگی چرا بری ہمیشہ خورا خور بندوبست نکنی کیالی بوری خالی امروز کورر پور کنی ازوبات بس دیگر روز باز پر شکار برشنی خسخواری کنی نظامت کنی کو تینویر کی ایک دفعہ بازی دا دی نا بس ازوبات تمام زندگی راحت مشی بیا کی بوری خنجغیش کم نقل مقل کنی. خوب جوانا دا آسانی کبھی پیر قبول نم کت خلاصہ قبول کت بوری رافت قدیشی خر جور بخیری کت. یک دنیش گفت یارا ماشاءاللہ چی قد و قامت چی ہیکل دری چی تکڑائی ماشاءاللہ سر سنبل تو بخدا بسیار خوش نمایه. دیگه چی گفت شما خبر ندارین گفت ما آواز زیر شیندو بی قص خوبصورت آواز داری تر خوشلحان است یادم نه که می خانه نه آواز کی برون دیگه ایران مشه سنزی توغ منه. دیگه چی گفت یارا اینوی در نظر از ما سیاستدانم معلوم شد سیاست را کلومو فاما خرم کی جوان بود ابو ترم خارا دیگه بسیار متر گردون کو بلند گرفت خود خورا بسیار مغرور گرفت. مغرور هم کد دیگه شیرا کی تعریف حضر کد مغرور شد. گفت چی خدمت کنم گفت والله گفت همی افسوس ممایا همی قصد کی زمین قومی تو همی قصد کی دیگرو ٹوپ ٹوپ منا خود خود لیڈر منا گفت همی یکشم لایق لیڈری نداره گفت اصل لیڈر توی گفت نه بابا اینجی قصد کلو لیڈر گفت خاندانی لیڈر هستا برادر مردما اونار خوش داره اونا سابقه داره تاریخ داره مردما از اونا بسیار خوشه دیگه گفت نو سیاسی لیڈر هم ده نه نه بابا گفت مو قد تو خانباد تو خالی ها کنه گفت مو تور لیڈر جوړنه کلان از قوم مو تور جوړنه هیچ کس به اجازت تو هیچ کار نمیتونه گفت تو تر چطور میشه یار یک کس مردم گبزمر چطور گوش منه گفت تو خیره تو آواز تو قدر خوبصورت ہے اکشن گبا ایر یاد داد گفت اینی گبا رو بگ یک دفعه قوم خوشم کو هر کس کی نافرمان بود هر کس کی نافرمان بود هر کس کی قدستو مخالف بود مو تور نشان میدی تو دیگه اورو تاول از مو کو مو سر زور تای پرشمنه مو بطوری سزا ورا سر زور منٹینه خرم گا وزیر گوش کت هر چند روز بعد شیرا فرمایش مکت کہ اللہ ادمای خو جم کو کہ مو مغدارائش تور نشان بھی دی یا غدارائش بور کده سزا بھی دی خرم دیگه مردم را جمع مقدار وقت تاویل دی شیرا مکت شیرا هم استے خورد تمام را خلاص کت
وقتی که تمام خلاص شد صرف یک دانه خود چمندک شیراز گرد گوشش جمشید خنده کد گفتالی تو چی درد بخوری تمام قوم خور تاول از مو کدی مو خورد خلاص کدی تو دیگه چیز خیلی خود شرم سر شتای پر شکت دوش جان کد کیکرا کد خنده کد گفت انت خرار گیر منی مردم خورو شکار کده میره تاول از مو منه دا آخر زینه خلی نوشته بود که هر قوم کی از تاریخ خونا بلده هر قوم کی از گذشته خونا بلده هر قوم کی از دیروز قوم کو خبر نداره هر کس که از دیروز قوم کو خبر نداره او همیشه از درد دیگان عالم نه او همیشه درد دیگار درمان منه او همیشه درد دیگار علاج منه درد خود خور محسوسش نمونه و هر قوم کی از درد دیگان علاقت هر قوم کی زحمت کشید درد دیگار درمان کد دغمی درد خود خو نشد درد خود خو احساس نکد تاریخ بلیش تکرار میشه دوستا این عقل بود از این شعر و دوستی خر منش یک چیز بسیار لفظ خر استعمال شده خر عموما در جامعه ازمو در سوسایتی ازمو برای بیوقوفا استعمال میشه و خری جوان رم کی تذکر داده معنیش یہ کہ جوانا جذباتی ہے کم تعریف کری دل چه خوش میشه و بازی مخره نگنالی قصه که از جیلی هرات ایلش دیم قوما مور یک چند شاونان کد بسیار زیاد خدمت کد بسیار مخلصانه قد از مو خوبی کد دیگه دمی چند دیر دمو سرای دختری وزیرم کشیشتی نقل امزی بود که اسماعیل خان قوم ازر گفته که نه اولی خورا کاگل میں تنین نہ پلستر میں تنین نہ مرمت میں تنین نہ نقشیش بدلی میں تنین نہ چپک دا نو جور میں تنین نہ ہم نو اولی یا نو زمین کشت مشت خریدہ میں تنین آزرو ازبک را گفته بود ازبکا هرکس کی دیا چیا یک دیش خشیم کده بود قداس مست خو امدد دا پیش اسماعیل خان از دوستم خشیم کده بود د فوجی اسماعیل خان شامل شده بود اینا هم چندنیش د سرای دختری وزیر بود چندنیش د مختلف سرایای دیگه بود یک لشکری ثابت هم ده بود او زمان خبر داشتین که گلیمجم دوستم یک فوج د نام گلیمجم داشت قد حکومت ټیکه میزد این از این چې موږ تا فلانی جای را ما صاحب نم د فوت د غزی د میټر یې نخست از دولت پیسه میگرفت گلیم امزو منطقه جمع کرد دیگه ناب چه مردم گلیم جمع اشتا بود گلیم را جمع کرد گلیم جمع ملیشیا بود خو دیگه نفرای دوستم را اسماعیل خان خشم دلجی کده قد خود خو شامل کده بود اینا خشم کد که آزرو و ازبق را اسماعیل خان گفته که نه اولی خریده میتنین نه اولی خو مرمت میتنین نه اولی خو رنگ روغن میتنین پابندیا لگنده بود نه زمینی زراعتی خریده میتنین و اینا جمجم شد میٹنگ کد قد دوستم رابطه کد بھائی مو اشتباه کدیم دی امار کس قد قوم کو خوب معلوم مشه بلی بیگانه باید آدم اشغی دی اعتبار نکنه کس که از قوم خو نشد بیگانه هم خبر داره که از قوم خو نشد از من هم شبز وم بلیش اعتبار نمونه و دوستم گفتد خود صحیح شما خیال تعالی احساس کدین بین دیگه مشکل نیه اینا تیاری کد خورجین مرجین خو جمع کد بیگ میگ خورا بسترہ مستری خورا تمام چیزایی که داشت تمام را جمع کد که بورا اسماعیل خان ور خطا شد مات پیش از اینا زاری کد که ما خو هزار گفتم یار شمور نگفتم گفته نه بیان تو از بگم نگفته از غلطیش ده از اشتباه شده شما بیشین خلاصه دمو روزا زاری بود پیش از بقا زاری مکد لیکن هزار قصد نمکد
امی ازرگو کی د گیت گوشه اسماعیل خان آدم داشت گو دوست داشت گو شناخته داشت امینا بریش حواله ارده بود کی کشور همسایه توش کده کی ازر د بارډر آباد نکو ازر کستا زمین چې د ازارستان تنگه جای نداره پیسه پیدا کده یالی بچایش تمام تعلیم یافته شته د خارج رفته کار بره اونا پیسه رهی نه اینا کمده د بارډر د مرز افغانستان و ایران درو زمین میخره اینا را نیلین کی تیت شنه اینا صبح اینا مو جمع نمیتنی این قوم بسیار جنگره قومی گبا میں نبزو مجلسا چند شاو کی مو قوما مورنان کدم مجلسا شور مخورد ازرا بسیار پریشان بود یک موضوع دیگر هم مور پریشان کرد مو که خدا متازه زندان خلاص دی مور این موضوع پریشان کرده بود که اسکر بگیر بود قومای کوئٹہ شاید خبر نداره د افغانستان و ایران عسکری کے است جبریه 2 سال هر کس کی جوان شد 2 سال باید د حکومت مفت د فوج خدمت کنه خرج نان کالا اتم بلیڈ ریش کل کدو ہر چیز از خانه خبیره دیگه حکومت ربانی کے است درو کوشش مکت کی جوانار جمع کنه د عسکری بوبره البته می قص خبر بودم که زمینی جیلم خبر تم شمور گفتم یک دنا بچه گو مرا صد و یک کاپی ثابت دت کتابچه صد ورق داشتو گفت ما خودم پشتونم لیکن چونکی چند نسل شدم و دایرات هستی زندگی منی پشتو یاد ندارم دیگه بسیار سخت شکایت داشت گفت مردم ایرات از اوغنو بسیار زیاد بد شمایه دیگه همی تر کم کم معلومات خامخا داشتی که کلی ما د جیل د زندان من دیگه نه وزی اسکرگیری کی شد از دیگرو صلاح کدم که حال چکار کنیم امی جمالی زیا منا مرگفت کی تو قد زیا فارسی وش کو نگی بالکل فارسی نگی اگر خود خو پاکستانی شو کنی از جیل برش دی هم بریت جنجاله ایخو حکومت خرطو خریه دیگه اونچه خو افغانستان بود کو هر کس از مرضی حکومت جور کرده بود محترم کلاشنکوف بلشانی هر کس بود تو کوشش کو که هیچ فارسی نگی قد زیا پشتو بگی یا اوغور کس د عسکری نمیگره وہی مشکل ہم تنا مشکل منے شار ہے مشکلی برو نہیں ہے ایک دفعہ زیرات برس دی دیگا کس کار نہ در خمو ہم کی رئیس تھی میں نے موٹر چوٹا ہائیس بود دیگا قچمو زول نقل کر میں نے موٹر کی رئیس تھی درا خام خاص کرا تودت تلاشیم کا دسکر خدزمو کی گپ زد ارچی گپ زد ما گپ نردم آخر اب غنور گفتد کی بگنی اسکرار بگن کی ما فارسی بلد نیم ما وغوی مذاکر شي واقع گفتم گویا بس ما سوایه گفتی هم پشتون ما خیال کدوم هزاره گفت فارسی هیچ بلد نہیں خلاصہ جان موری لکت موم خدا را یاد کردی طرف قندهار رئیسته دیگه از راه دراغ گریشک مایا یک بلوک شارا مایا خو مو کزین جی برش دی اما دی از شار برش دی یک دنه دریا دا پیش امات اینا دا دریا استا شد رفت آو ماو خورد روی موی خوششت مردما پایا خوششت گرمی را قد شمرا خل کده بودم که از حد زیاد گرمی بود امین جی واپس کی میری موٹر شیش تھی یک مرتکا امدو ترماس آو خواه واٹر کولر کلاس کی آو کی ممکن شمو یک مرتکا گفتم دو یک گلاس آو بیدی گفتم نمیدم تازه از دریام دی چر از دریاو نخوردی گفتاو دیگه برای چیز ماک تمی آو برای زیه که هر جای آو نبود اونین جز ماو بخواین آو شمور میدم حال تازه از پیش دریام دی توش طور از ماو بخوای خو موٹروان که گفتم اور گوٹ مگفت دوغانی گوٹ لنگ رم کنه او بسیار بدتمیز بود اکثر ڈرائیورا بچار کو زوری شیم تر کم اخلاق دیگر رقم بسیار خوب ڈرائیورا مستا خوش اخلاق مستا با اخلاق ڈرائیورا مستا این گوٹ دیگر بسیار بدتمیز بود وزی گفتم که بور لاله دریا نزدیک تبال موٹر رہی نشت بوراو خورده بیا وی راتی بود خلاصه ای مرتکا تا شده رفت
گوٹ کیسا مسخره مکد دیگه چون که ازرگو دیرا مورمای بچارگو بسیار مظلومانه سفر منا مرم خیال از واقع بود دیگه ما یک شیروان عبدالحمید شکر است دیگه یک شی دو جواب میدادم گفتم که گوٹ قد از ما خود کو قدر نچسبانو دیگه یه زرگای مکد اور بری چی گرفته کس نمیده ماکتم گوش کو گوٹ هر جایی که آو ختم شد تو بر خبر کو تو خو موټروانی تو قرار بلد وہ بلد نہیں ہر جایی که آو ختم شد تو مر خبر کو هم آخرنا آو بعد ما منیزی آو میندازم یه خالی برفه ما منیزی آو میندازم بس ازو بعد که دیگه آو نی ازو بعد ما مردم راو میدم امی دیگه نفرا که میری موتر شتا دا امی گب بخوش شما دا گت ولا وطندار برادر او غنو دیده برادر مگا گت برادر امی جی خوب گب زده خوب کده که آو اور ده موتور نیار نشو میده خلاصه سفر کده بسیار کلور آهار آپ کی یک جای رسیدی دوستا کی موټر پنچر شد موټر کی پنچر شد سرک خو پخته بود ټرکا ایسته یا بسا ایسته یا هر قسم موټر مردما هر کس بله شانش تو پنگا ایسو تو رام ورا یک فضای بسیار وحشی امزد نظر مامات و تمام تاش شد کی بور سایه ڈونڈل کنه بوم تاش دی رافتی تو خدی سایه مایه نبود واپس ما دی مینی موټر ششتی حالی سیٹ بو کدام سیٹ داره ټیوټا یس را خشبو خبر درن یک سیٹ د پسی ډرایور هم است نه پسی موټروان یک سیٹ است ما قد ګوډ پوش د پوش ششته عبدالحمید هم د پالویم ششته دیگه من ای سیٹ هم من خودن شو خبر نه ما دبای بیکس و کمزور تاول چمی تر سیٹ آمنا دیگه پوش دادم سن رای دیگه موټر پسکی مورد نظر استو نه وقتی که تو پوش تو سن ډرایور بشه ما و عبدالحمید ما دی پس دمی جای خوشیشته دمینه موټر دیگه تر گرمی کی ارا قاعده مرزا برق منی چیم مورا چما سلا سوخت منا دیگه اینا کی درو کوشش بنا پنچر نمیگرا خبر نیم کی تو مواد پنچری صحیح نبودی مگفت کی گرمی قدره او غنو مگفت از بس کی گرمیه پنچری نمیگرا خلاصه بسیار دیر اینا دا پنچری زد همین جی وش کدم کی یک موټر اما دیستا شد تا شد یا گازرا بود پیلوچ استین مستین شمواز بود جاغه شمواز بود ایره کچبلاغ زد دوره کچبلاغ زد بچی حضرت جوان بود یعنی مردم چونگ زده نمیتن استار دور کی مردم بندار بکت استا بود یا ششتا بود کی طرف شرعی زمنا تمام تیت پرک مشد دیگه هرچی باشه خوب دل ادم خوش میشه ولا تو خیلی دی علاقه تو یک دنا ازرای برادر کس ازرای زی چون زده نمیتنم وی مرتکای می سوس هر کس چیر چاړ کد هر کس رس گرفت تور چمخو کندوره گوشایش کش کدوره مویایش کش کدوره کچپاک زدوره قد لغزد از راستی والا مگم اترنا کی مالی مبالغه کنو قد شما بالکل این رقم این تمام مردم پیش خب بدل ما خبر ندارم کیو کی بود اردیم خد عبدالحمید تو خدی خوشحال دی خندم کدی قد دی خطب سلام کدی که بابا کیا گفتم پرسان کنم مشی عبدالحمید گفت یار یک جنجال دیگر جوړ نک ایلا کو د کار یار کس کار نگر هر کس کس تاستا ویلو چی منی تو ایرا خلاصه مون نزو کار نکرد اردیم ششتا دی منی موټر دی کم شدا دی تمام مسافرای دیگر هفته بتا که پنچری دی گرمی قوم تر گرمی ہے کہ بخدا اور میں نے چیجور سے میں نے دلا بھی سرک بیل یک لازا گوبر میں نے قرار چای شیو کو توق چای دم مشا ات گرمی بود الباز ایک دوست بز مگه نه رضا وکیل اینی تر گفت بس یک ویڈیو جوړنا رضا وکیل تر گفت تر گرمی بود کی او د میں نے چیجوش بلیش پت چای بندزی کا چای دم مشا باز ادما دوستا بجای کی دیگه چدار تو خنه هیچ داشت کوشش نکمو کمزوریار پیدا کنه بلیش کب دی امی جی بودی که یک دو دنا او پیدا شد دو دنا او پیدا شد تو پیش موٹر استا شد موٹر کو شموش کدی دیگه ټیوټا هیس دروازه کش والا واز مشم دروازه واز عزیزتی گرمی بعدم که مایا بقت بعد آتش وری مایا گرم و گواز نہیں لے خطا دم دم برمشا اما دمی جی من کل خو اردوش د پښتو قبضت ما خود د پښتو خبر ما د پښتو خوب صحیح مقام گفتمی اردو ازر تامنی د جای شمو میشی
د پښتو من کال خو مو یال گپ زنه می تنی اردوش کلاشینکوف بله شانیش دیگه کافه مافیشم کافی آدم علی نبود رنگروخ شم گم رنگروخ آدم علی نبود دیگه خوب پول لوچا گدوز معلوم شد امجا قدر چنگاو شد مو جواب ندادی مو جواب ازی خاطر ندادی که مو خود خود ټک سر دادی که مو پښتو نه وپام یک ځای ټک سر می دی که مو فارسی نه وپامي کما د زندگی خودم چیز کارام نه یک ځای دی گالی ټک سر اند خود خود ټک اندخته که مو پیش ازی لوچگو پیش ازی نه دوزا کلاشینکوف بردارا خود خبر اندخته که مو پښتو نه وپام خلاصه بسیار دیر بعد پنچر منچر شد ټایر پنچر زد امات گوډ پنچری زد موټر استارت شد امی دو نفر امات دو نفر که امات ام تروست گفت ازارگا یک شتسا گفت ازرگو رو گفت مور گفت ازرگو تاشین ما سلیم زی تمام مسافرات تو خدم هیچ کس گپ نمگا هیچ کس هم گپ نمگا یکرتا زاغه مگریفت کشگیرک کت کی تاشو من موټر مې غنور گفتم مې خس کلو غور ششتین ما یک ازه مو دو ادنا ازه د من موټر شمسته اگر شمو د هزارستان باین یگو ازرا می تر جاگه شم بیگرا گفتم با قرآن ما دندو ددان چنه میل یگو ازره دیگم گفت ولاگه بیل کی دیگه وګو د مین هزارستان کس غرض بیگرا گفتم مو دو دنا ازره تمام غور ششتین ای دو دنا وګوم د قد کلاشنکوف بلیز مو بدماشینه یک شم گپ نمگین یک جوان بچه د کنجک ششته د هیچ کس خبر نداره خوش کی دوست بدو بریزی د موټر شتت کی دیگو جای چانس برابر شنه پورا موټر چور کنه دیگه و یکا د مار د چیم خو نوٹ کده علی او غنو کی سیگریٹ ایلم مکشا و نارم د چیم خو نوٹ کده امی آدما مسافرات من کل خو نقل نه کینی خس لگ روپیر سودا وردم کینی تر خریدوم د رات نی جای کارفتوم یہ غلط تمام ازدار نوٹ کده مو خبر ندره امی اس کنجا کی آواز لغڑی تو بھی ذات گفتالی یار کار منی کانو بور بله بام بشی د فلانی جای کی رسیدی بز از موز تو معلوم مشه تی ازر کس تانه می تنه اینا دو دنا ازره بس بریز مو میمویا بریز مو واره نمخره غیرت از مو برداشت نمونه که دو دنا ازر باید مینه قصوغو دو دنا وغو بس بلیش بدماشی کنه یہ اردو سر شی درک شد موخ نفهمیدی هیچ کس نمیده بس چیزی مسافر منی ټوټا هیچ کس نفهمید کی مطلب گپ ازی آدم که د کنجک شته و چی بود لیکن یہ اردو دوز چون دوز همیش راسته دیگه نه یہ اردو فهمید یہ اردو کی فهمید یہ اردو قرار بال شد رفت د بلی بار ششت بلی بار ششت همونجی یو غو که د کنجک شتت مر گفت زرگای ما کما گفتا که ما هستم کس در تو کار نمیگره خو گفت از کس ترس مرس نخر پیش یک جای تاجیکایا اونو جی زور بنا مرسا اونو جی اگر تور طاقت دیگه بس خدا یار تو دیگه موم دیگه غیری که فاتحه بره تبیه خانی دیگه هیچ کار نمیتن او جان مارا خوش که دیگه البته گوډ نیه گوډ خو لنگای رو مگه دا افغانی نه ڈرائیور رو گفتا کی گوډ گفتا چڑھائی که رسیدی نه گفتگا اس کو استاد نکنی هر کس تور کوئی قدم استاد نکو بس ما هستم گو بانا منم تو دیگه تو خود تعلیم کی کی مو هیچ کار نمی گفتگو بانا بریز توی گو بانا منم بلدی ازرگو نمیتنم بانا تو استاد نکو موټر خو صحیح از اینجا که آمدی تا بسیار دیر امی اغنوز بلی موټر ټک ټک خد کی مو تام شي امی دود نه کلاشنکوف بردار مزی موټر استکت یار دو تا شد رفت 5 دقیقه کی رفتی باز امی بچه کی د کنجک ششته بود یہ خود چم نامی گرامی دوز بود امی گفت یار یک دفعه امبولانس سر را تلاشی کردین امی اردو گو کار نکرد مو سامان نداشتیم ما یک دانه کی
گڑی دشت مور ازیاد قسمو نقل نکدم ازنگوری یک ودنا سعید بود دنام سعید تاجر و خدای کی کو ام نمزی موٹر بدم گڑی خورا مساتی بندی دیس خورا ام سٹیزن را امور تاویل ایکی سعید کدم کہ امیر تو دجیب کو اگر تلاشی کا دسگیر تو گریف بیل بگر دیگا اگر نہ بزمی بچاؤ مشا خدا مہربان دیگا یہ موٹر کے استاد کا ایک دوسرے نفر ورخطا بلے ساری موٹر بال شد کی ہر بیگ ہر ساگ ہر قدم دان چوازا امنا کی قلب دشتا کا چاقو پارا کدا ہر چکی منے دس زنا امدا از منے زی بیگا بر کدا بردا امی بچا کی دا کنجک ششتا دا اوقات چی تلق شد گفتی آدمای فلانیه خو گفتم کی دوز امیش ناسا نا گفتی نا آدمای فلانیه دا اینجی کتاش دا دا اینجی کستا پایگاه فلانی دوزایا ٹکانے فلانی دوزایا خلاصہ تمام بیچارہ کو خالی اودار خود کا دیگا کار نہ تنیس ایج کار نہ تنیس اوقات بیقی تلق شد امدن جی بسم رئیس دی رئیس دی پیش ہما دی کی باز موٹر استاد شد گفتی نہیں جی کستا پیش دوز استایا لبیا وان بدک ما خد عبدالحمید تاش دی مینی او تاش دی دیس بیس خو پای ما خصوص دی کم او دروی خوزدی کم او خور دی ما جوانی پر دیگا ما کی دا غور تو خدم کی پیش روی امی آدما کی استای گو سو زبستا خود چیو چی بلایت دا فامیدم این جماعتم کینا بیس من یک شمگئی تر دیگه شمگئی تر ماک تویاره امی سو چیز خلیا کدام سو گفتم داش نه چی د پالوی امزی د پښتو گفتم امی سو کی د امی آدمار کشموم گین دوزا د پالوی امزی دوزا خو یک بلوک سو زمو چی بلای امی گوڑی پتہ نارت خچا پاک دا پشت امزد گو تو ازاره گیا و قرآن چیم تو کار کدا گوتی تربوز والا دوز نیا اندوانا سودانا تربوز سودانا امزون جی تمام از خنده گرده در تو واپس د بلی موٹر شیش دی رئیس دی اما دی خلاصہ کلو سفر کدی یک جای کی رسیدی امی بچہ کی پس پوش ششتا امی گوڑ رگفت کی لنگای رگفت اللہ بچہ شینی جی دباؤ کدی کا چڑھائی پورا موٹرا مردہ سربل کی مگے یا مردہ چڑھائی مگے یہ تر شکی ایک شکی نہیں ہے دور دراز تھا موٹر مندہ من موٹر ہم چندان موٹر نہ بد گفتم بالی دوزی بدس کوئٹہ دوزی کدا بد کونا موٹر بد امیر روی بوری یک دنا کلا یک تو نمو کلا آدم امدہ درو اشارنا مو دی سراس دور کلش دی سربلگی مرفتی یہ گفت توش تو باش ہے کہ استاد دکھلی تاکہ زور دری زور ریس بھی دے ایکسیلیٹر بھی دے تمام موٹر ورخطا ہے خاطر از مو ورخطا ہے دیدم کہ ولا واقعی تمام ورخطا ہے امدن یک مرتکا کلشکوف دی چی درو ڈبل قدم آیا کوئی نہ کہ صبر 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 گوڑم دیگا زور زدرے یار دبو دم نزدکای آخری سربلگی دم شخی سربلگی رسیدہ بدی کہ می دیس خمی ترکت او جان ما فل خوش که خما رات شمار بگم او جان ما خوش که چی بگی رضا وکیل تو کئی مرده پارسال بالکل دم مم دا جان ما نمندد گوتمین می آخری لمحه زندگی ہے یک بلوگ ارمانا دا دل ما بود پس پش سوچ کدم خانہ یک بلوگ چیزا ولا اوقات بسیار تلق شد بسیار غدر اوقات ما تلق شد بسیار کلوب بالکل مرگ دا پیش چی ما بود قوما این عالم کی دیات ما اینا شما یقین کن بخیم در آتش گرفتم مرا در مخرم درو انت گریه مم نه که فدای پروردگار شونم چطور نمیش تو امی کی دیس خمی تر انداخت بلی زینه هایس دیس چی سلیپ کت موٹرم دا سرشیوگی رسید موٹر کی دا سرشیوگی رسید کی تمام موٹر جیخ زد گوت گوٹ الا ایکسیلیٹر پیچک کو گوت موٹر خلاصہ گوڑ ورخطاش گوت فائرنگ نہ گوت نہ فائرنگ ما خبر منا ملے موٹر فائر نہ مورم گفتت کی شما سر خطا بگرین تاکہ ملے موٹر ای ننگر نہ کی گوازر معلوم بشا موم سر خطا گرفتا دی پروردگار علم فضل کت خودمی سر شیوگی برابر دیال موٹر روت تر پچک کدائی گوڑ تمام موٹر خوشحال تکو چک چک بنا درو بسیار کلو تا کہ ہما دی سربلگی تیر شدی امی جی باز ایک استاد کت تمام خدا را شکر کت گوت بچہ دی گئی دالی آو واؤنی آو بھی دی ما گفتم کیا امیدم لیکن اور مہربانی کی یک گیلا ساو نمیدم شمورا
نیم گلاس میدم تمام شب خالی حال خوتر کن امی آور بخن امی مرتکا کی د پس موټر ششته بود خدمت ماشا کردم چم بچم شد اگزیبو بازی کد اینمی گفت بچه اینمی نیادی پاک تو بود اینمی آور تو آورده بودی اینمی دبر تو بود اینمی تورا از سنگ تاجیکان نجات داد به خدا که گیرم کد نه روی بروی تمام ماردوی شمار میزد دیگه خوما امزین که خود تیرش دیگه غیی بودی سانی قندار سانی درا گریشک مای دیگه داشتم ترکی خدا نجات بیده دیگه رخی طرز دی آدم بایا هر دور تو خنی خالی دشت خاک ورخطای کی تا کجا باشه مور رای مدوز بگره خب یک جای ما دی که یک دنه موتری فوجی افغانستانی بسیار کنه امین جیستا یا دو سه نفر دتایش خواه یک دو نفر پیرا منا امینا موتر را استاد کرد امینا کی موتر را استاد کرد امی وہ تا شد دگانڈ والا ما تاکہ دروازه رو واز کتی خروی بری موشش تے دیگا گفت ازارا گیا سگریٹ راکا ما یک دم نصیحت حضرگو دیا نمات کی دوزا درا سگریٹ میں کھایا از سگریٹ پیسے تو اندازم نہ ما سگریٹ بر قدم کی سنچ پیش قدم کچپلاک دوری مزد کد پر کم شے گت یہ سگریٹ کی مکشا جس خدا جیب مندق برکت کی یہی نہ کس مشتی پر خالی دائی و بیستی و پنجی بدنا گوتی پیسہ رس اس کجا کدے تم خرچے میں ختم شدہ بدا کہ زیرات کم خیرات خاستے مردم پیسہ دادا مورا تی کئی دا درد بخرائی خیر چیزم نمشا ما مردم عزیزات نمی داد دیگا شکار کنم ہم یک دنا وہ جوان بود خوب کالا مالا شم صاف ستھرا بود سنزو تے خط گفت وطندارا گفت را کایو سگریٹ وہ بیچارہ دیگه بے خبر ہے کہ سگریٹ ایلے بس جیب کو برکت گفت کشت ہستا گفت تاشو امو اوغو کی دا کلجک ششتا بود امور دیدم کی قد تمام زنا بغل کشی کت امور کی ما گفتم می دوست بود مو خبر نہ بودی ای اوغو گفت کی تانشو اردوش دا موٹر پالو دا پالوش دا امی دیگه اوغو کی سگریٹ ایلیم برکت دیرس اوغو ایرا کر دا برو بود گفتاشو سگریٹ دید کی ایلیم گفتاشو امی اوغو کی قدزمو بودک ای گفتانشو ای دیگه گفت چرا گفتک بھائی امی موٹر غرض نگرین صدقه سر امزی دو ازرا گفتم فلانی جای ازگیری تاجیکالا اینا بچاوش دا گفت صدقه سری دمزی دو ازرا می موٹر غرض نگرین یک لحظه خو جنجال شد او دو کری کا دستا مور دستا خور یہ قص پیسہ خرچ کدے رفتے رات ششتے یہ موٹر تو انتخاب کدے سرمایہ دارار دے کہ میں امزی موٹر کدے زی موٹر ہم دے چند ٹکٹ کدے گفتا 86,000 گفت 86,000 ہم دا ٹکٹ دے یہ قص روز انجی نان خور دے کرائے ہوتل دے تو جب آدم استعالی موی انجی انتظار سوئی کہ تو بائی موی گو دنا وہ موٹر چور کنی کم خرچہ مرچہ پور نہ گفت نہ دے گا خلاصہ غدر زاری کا آخر سے کما خبر ہی وطندارا دوستا چی گفت صدقے سری دا پشتو گفت صدقے سری لیوانی شپے گفت ما یا زرگور غرض نمیدو یعنی صدقے سری شفے دیوانا مرگ و شفے دیوانا رمیشتا سی ما خود خواب گرفتم گفتم نه ما خو یک ساله زندگی د ایران کدوم بری کار رفته دی پیسے مورم کی حکومت گرفت تمام پولیسای ایران گرفت تا 12 سال کار کری المفتی کلزی مفلس خانه موری ہم یک چپلاک د سر میں ایک ٹوکی کا چپلاک د یک ٹوکی کا گفت وای تو چی بے غیرت ازای گفت سفید دیوانه د پښتو لیوانه شفیع مګنه گفت لیوانه شفیع د کینه مشلا سی دیگه تو کده بے غیرت ازا دیگه نه ار ازا ار افغانستانی کی شفیع دیوانه را نشناسه احترام شنک نه گفت زو کده بے غیرت دیگه کس نه بزو غنور گفت شفیع قصایش خبر نه اونا گفتان خلاصہ من کل کو بسیار قدر جنجالا کت بسیار قدر جنگا کت امات روی مرما قدمی مرتکا حمزن جی انوالا خرگو تک امی موٹر راس خاطر امزی دو ازرا غرض نگر
انوالاش قبول کرتے گا خلاصہ ازی پیش باز انشاءاللہ ما مزید ڈاکوا ماکوا درا مایا ونا کنجکے شمنا کلمنم امیدوارم کہ تمام شم جوڑ بشن سلامت بشن انشاءاللہ خدا شمور سلامتی بھی